دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان ئۆزىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. تەپسىرىل مۇيەسسەر، مۇشۇ تەپسىرنىڭ سۈرە بەقەرە، 142-ئايەتكەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها. قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه. وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله. وما كان الله ليضيع إيمانكم. إن الله بالناس لرءوف رحيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره. وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە تەرجىمىسى. بەزى ئەخمەق كىشىلەر ئۇلارنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇئمىنلەرنى قاراپ كېلىۋاتقان قىبلىسىدىن، يەنى بەيتۇل مۇقەددەستىن نېمە يۈز ئۆرگۈزۈۋەتكەندۇ دەيدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەشرىق ۋە مەغرىب، يەنى ھەممە تەرەپ ئاللاھنىڭدۇر. ئاللاھ خالىغان كىشىنى توغرا يولغا باشلايدۇ. شۇنىڭدەك، يەنى سىلەرنى ئىسلامغا ھىدايەت قىلغاندەك كىشىلەرگە، يەنى ئۆتكەنكى ئۈممەتلەرگە شاھىت بولۇشۇڭلار ئۈچۈن ۋە پەيغەمبەرنىڭ سىلەرگە شاھىت بولۇشى ئۈچۈن بىز سىلەرنى ياخشى ئۈممەت قىلدۇق. سەن يۈز كەلتۈرۈپ كېلىۋاتقان تەرەپنى، يەنى بەيتۇل مۇقەددەسنى قىبلە قىلغانلىقىمىز، پەيغەمبەرگە ئەگەشكەنلەرنى ئاسىيلىق قىلغانلاردىن، يەنى مۇرتەت بولۇپ كەتكەنلەردىن ئايرىۋېلىشىمىز ئۈچۈنلا ئىدى. ئاللاھ ھىدايەت قىلغانلاردىن باشقىلارغا بۇ، يەنى قىبلىنىڭ ئۆزگەرتىلىشى ھەقىقەتەن ئېغىردۇر. ئاللاھ سىلەرنىڭ ئىمانىڭلارنى، يەنى ئىلگىرى بەيتۇل مۇقەددەسكە قاراپ ئوقۇغان نامىزىڭلارنى بىكار قىلىۋەتمەيدۇ. ئاللاھ كىشىلەرگە ھەقىقەتەن مېھرىباندۇر، ناھايىتى كۆيۈمجاندۇر. بىز سېنىڭ كەبە قىبلەڭ بولۇشىنى تىلەپ قايتا-قايتا ئاسمانغا قارىغانلىقىڭنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. سېنى چوقۇم سەن ياقتۇرىدىغان قىبلىگە يۈزلەندۈرىمىز. نامازدا يۈزۈڭنى مەسجىدى ھەرەم تەرەپكە قىلغىن. ئى مۇئمىنلەر! قەيەردە بولماڭلار، نامازدا يۈزۈڭلارنى مەسجىدى ھەرەم تەرەپكە قىلىڭلار. ھەقىقەتەن كىتاب بېرىلگەنلەر، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالار بۇنىڭ، يەنى قىبلىنىڭ كەبىگە ئۆزگەرتىلىشىنىڭ پەرۋەردىگارى تەرىپىدىن كەلگەن ھەقىقەت ئىكەنلىكىنى چوقۇم بىلىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشىدىن غاپىل ئەمەس. كىتاب بېرىلگەنلەرگە بارچە دەلىلنى كەلتۈرسەڭمۇ، ئۇلار سېنىڭ قىبلەڭگە بويسۇنمايدۇ. سەنمۇ ئۇلارنىڭ قىبلىسىگە بويسۇنمايسەن. ئۇلار، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالار ھەم ئۆزئارا بىر-بىرىنىڭ قىبلىسىگە بويسۇنمايدۇ. ساڭا ئىلىم، يەنى ۋەھىي كەلگەندىن كېيىن، مۇبادا ئۇلارنىڭ نەپس خاھىشلىرىغا بويسۇنساڭ، ئۇ چاغدا سەن چوقۇم زۇلۇم قىلغانلاردىن بولىسەن، دەيدۇ. سيقول السفهاء، سيقول الجهال وضعاف العقول من اليهود وأمثالهم في سخرية واعتراض: ما الذي صرف هؤلاء المسلمين عن قبلتهم التي كانوا يصلون إلى جهتها أول الإسلام، وهي بيت المقدس؟ قل لهم أيها الرسول: المشرق والمغرب وما بينهما ملك لله، فليس جهة من الجهات خارجة عن ملكه، يهدي من يشاء من عباده إلى طريق الهداية القويم. وفي هذا إشعار بأن الشأن كله لله في امتثال أوامره، فحيثما وجهنا توجهنا. بىر تۈركۈم بىلىمسىز، ئەقلى ئاجىز يەھۇدىي ۋە بۇنىڭغا ئوخشاشلىرىدىن بولغان بۇ ئەقىلسىزلەر شۇنداق ھېلىقى زاڭلىققان ھالدا ۋە مەسخىرە قىلغان ھالدا ۋە يۈز ئۆرۈگەن ھالدا، بۇ ھەقتىنچۇ باش چۆرۈگەن، باش تارتقان ھالدا دەيدىكى، ما الذي صرف هؤلاء المسلمين عن قبلتهم التي كانوا يصلون إلى جهتها أول الإسلام. ئىسلامنىڭ دەسلىۋىدە، نېمە يۈز بەرگەندۇ؟ نېمە ئاش مۇسۇلمانلارنى ئۆزلىرىنىڭ قىبلىسىدىن، نېمە بۇ شۇنداق يۈز بەرگەن، نېمە قىلغاندۇ؟ ئۆرۈۋاتقاندا ئاش مۇسۇلمانلارنى ئۆزلىرىنىڭكى ئىسلامنىڭ دەسلىۋىدىچۇ، ناماز ئوقۇغان تەرەپتىن نېمە بۇلارنى زادى بۇ بەيتۇل مەقدىس تەرەپتىن بۇ مەسجىدىل ھەرەمغا نېمە يۈز بەردى؟ نېمە قىلدى؟ بۇلارنى قايرىۋەتتى دەپ مۇشۇ دەيدۇ، دەيدۇ. ئۇ تەرەپ بولسىمۇ قايسى؟ بەيتۇل مەقدىستى. دېسىلە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ بىر تۈركۈم ھاڭۋاقتى، بىر تۈركۈم ئەقلى ئاجىز، بىلىمسىزلەرگە كۈنچىقىش، كۈنپېتىشنىڭ ھەممىسى ۋە بۇنىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى ھەممە نەرسە پەقەت ئاللاھنىڭ مۈلكى، ئاللاھ خالىغىنىنى قىلىدۇ. مانا ھەدىسلەر. تەرەپلەردىن بولغان بىردە بىر تەرەپ ئاللاھنىڭ مۈلكى دائىرىسىنىڭ سىرتىغا چىقىپ كەتكۈچى ئەمەس. ئاللاھ خالىغان بەندىسىنى ياكى بەندىلىرىنىڭ ئىچىدىن خالىغان كىشىنى تۈپتۈز راۋۇرۇس ھىدايەتكە يولىغا باشلاپ قويىدۇ. بۇنىڭدا بىر ھېس قىلدۇرۇش بار. شۇنىڭكى چوقۇم ئىش كۈچلەرنىڭ ھەممىسى ئاللاھ ئۈچۈندۇر. ئۇ ئاللاھنىڭكى بۇيرۇقىغا نېمىدە ماسلىشىشتا دەيدۇ. ئاللاھ بىزنى قەيەرگە يۈزلەندۈرگەن بولسا، بىز شۇ تەرەپكە يۈزلەندۇق. ئۇ بىزنىڭ خاھىشىمىز ئەمەس، دەيدۇ. وكما هديناكم أيها المسلمون إلى الطريق الصحيح في الدين جعلناكم أمة خيارا عدولا لتشهدوا على الأمم في الآخرة أن رسلهم بلغتهم رسالات ربهم، ويكون الرسول في الآخرة كذلك شهيدا عليكم أنه بلغكم رسالة ربه. وما جعلنا أيها الرسول قبلة بيت المقدس التي كنت عليها ثم صرفناك عنها إلى الكعبة بمكة إلا ليظهر ما علمناه في الأزل علما يتعلق به الثواب والعقاب ليميز من يتبعك ويطيعك ويستقبل معك حيث توجهت، ومن هو ضعيف الإيمان فينقلب مرتدا عن دينه لشكه ونفاقه. وإن هذه الحالة التي هي تحول المسلم في صلاته من استقبال بيت المقدس إلى استقبال القبلة لثقيلة شاقة إلا على الذين هداهم الله ومن عليهم بالإيمان والتقوى، وما كان الله ليضيع إيمانكم به واتباعكم لرسوله ويبطل صلاتكم إلى القبلة السابقة، إنه سبحانه وتعالى ليرحم الناس رحمة واسعة في عاجلهم وآجلهم. وكما هديناكم أيها المسلمون، قانداق بىز، ھەي مۇسۇلمانلار، سىلەرنى توپتوغرا دىن بارىسىدا توغرا يولغا باشلىغانغا ئوخشاش قىلدۇق بىز سىلەرنى ئۇنىڭدىن باشقا تېخى ئالاھىدە، ناھايىتى نېمە قىلدۇق؟ ياخشى، مۇنداق بىر ئۈممەت قىلدۇق دەيدۇ. ئەڭ تاللانغان، ئوتتۇرا ھال، ياخشى بىر ئۈممەت قىلدۇق. نېمە ئۈچۈن دېگەندە، ئاخىرەتتە ئۆتكەنكى ئۈممەتلەرگە گۇۋاھلىق بېرىشىڭلار ئۈچۈن. نېمە دەپ؟ ئۇلارنىڭ پەيغەمبەرلىرىچۇ ئۆزلىرىنىڭكى رەببىلىرىنىڭ ئەلچىلىك ۋەزىپىسىنى ئۇلارغا يەتكۈزگەنلىكى ھەققىدە گۇۋاھلىق بېرىشىڭلار ئۈچۈن سىلىنى ئادىل، ئەڭ ياخشى گۇۋاھچى سۈپەتتە ھەم مۇشۇنداق، ناھايىتى ئۈممەت قىلدۇق دەيدۇ. توغرا يولغا باشلىغاننىڭ سىرتىدا بۇ خىل ئالاھىدىلىكنى سىلىگە بەردۇق. ۋە بۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئاخىرەتتە شۇنىڭغا ئوخشاش سىلەرگە ھەم گۇۋاھچى بولىدۇ دەيدۇ. چوقۇم بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سىلەرگە ئۆز پەرۋەردىگارىنىڭچۇ ئەلچىلىك ۋەزىپىسىنى يەتكۈزگەنلىكى ھەققىدە گۇۋاھلىق بەرگەنگە ئوخشاش، سىلەرمۇ ئىلگەركى ئۈممەتلەرگە، ئىسا، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭدىن ئىلگەركى ۋە كېيىنكى ئۈممەتلەرگىمۇ سىلەر گۇۋاھچى بولىسىلەر دەيدۇ. بۇنى بەردۇق دەيدۇ. مۇنداق ئۇممەتەن خىيارەن ئۇدۇلەن قىلدۇق دەيدۇ. ۋە بىز، ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىز بەيتۇل مەقدىسنى، نېمە قىلمىدۇق؟ قىلمىدۇق بىز، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بەيتۇل مۇقەددەسنى بىز سەن ئۇنىڭ ئۈستىگە بولغان بۇ بەيتۇل مۇقەددەسنى، قىبلە قىلمىدۇق. بىكاردىن بىكار. ئانىڭدىن كېيىن سېنى ئۇ قىبلىدىن مەككىدىكى كەبە شەرىپكىچۇ ئۆرۈپ، مانىغا، مۇنداق قىلمىدۇق. مەقسەت نېمە ئۈچۈن؟ ئىللا. مۇنداق قىلمىدۇق، لېكىنلا قىلغان بولساقچۇ، بىز ئەزەلدە بىلگەن نەرسىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن، ئىزھار قىلىش ئۈچۈن قىلدۇق. ئۇنىڭغا ساۋاب ۋە جازا ئالاقىدار بولغان، نەرسىنى بىلگەنلىكىنىڭ جەھىتىدىن مۇشۇنداق قىلدۇق. ھەم ساڭا ئەگەشكەن، ساڭا ئىتائەت قىلىپ بويسۇنغان، سەن بىلەن سەنگە، سەن يۈزلەنگەن تەرەپكە، مۇشۇنداق ئالدىنى قىيغان كىشىنىڭ ئۆزىنى، يەنى ساڭا ئايرىلغان، بويسۇنغان، ساڭا ئىتائەت قىلغانلارنى ئايرىشىمىز ئۈچۈن. ۋە ئايرىشىمىز ئۈچۈن بىر كىشىنىڭكى ئۇ بولسا ئىمانى ناھايىتى ئاجىز. مۇشۇنداق كىشىنى، ساڭا ئەگەشكەن كىشىلەرنى ئايرىشىمىز ئۈچۈن. ۋە بىر كىشىنىڭكى ئۇ كىشى ئىمانى ئاجىز بولغانلارنى ئىمانى كۈچلۈكتىن ئايرىشىمىز ئۈچۈن. كى بۇ ئىمانى ئاجىزلارچۇ ئۆز دىنىدىن مۇرتەت بولۇپ، ۋەلئىيازۇبىللا. قانداق بولىدۇ؟ يۆتكىلىپ كېتىدىكەن، ئۆز دىنىغا، دىنىدىن يەنە مۇرتەت بولۇپ كېتىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ شەك قىلغانلىقنىڭ جەھىتىدىن، ئۇ دىنىدىن ۋە ئۇنىڭغا، ئۇنىڭ نىپاقىنىڭ جەھىتىدىن. ۋە چوقۇم بۇ ھالەتكى، بۇ بولسا مۇسۇلماننىڭكى ئۆز نامىزىچۇ بەيتۇل مەقدىستىن، بەيتۇل مەقدىسقا ئالدىنى قىلىشتىن، كەبىگە ئالدىنى قىلىشقا بۇ خىل بۇرۇلۇش، مۇسۇلماننىڭكى بۇ خىل يۆتكىلىشى ناھايىتى ئېغىر، مۇشەققەتلىك ئىشتۇر. لېكىنلا، مۇنداق نېمە قىلغان؟ ئىللا ئەلەللەزىنە ھەداھۇمۇللا. لېكىن بۇ ئاللا ئۇنى توپتوغرا يولغا باشلىغان، ھىدايەت قىلغانلارغا ئېغىر ئەمەس. ۋە ئاللا ئۇلارغا ئىمان ۋە تەقۋا بىلەن ئېھسان قىلغانلارغا نىسبەتەن ئېغىر ئەمەس. بولمايدۇ، ئېنىڭدىن باشقىلارغىچۇ ناھايىتى ھاكىلىدىغان، بۇنىڭدا ھەيرەتتە قالىدىغان، بۇنىڭ ئەقلى ھوشىنى خۇدىنى يوقىتىپ قويىدىغان مۇشۇنداق ئەھۋال دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭكى ئىمانىڭلارنى، يەنى ئۇنىڭدا نامىزىڭلارنى ھەرگىز زايە قىلىۋەتمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، مەسىلەن، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتتا 17 ئايمۇ ناماز ئوقۇغان بەيتۇل مەقدىسقا قاراپ. شۇ ئارىلىقتا سىلەر ئوقۇغان 17 ئاي ئوقۇغان نامىزىڭلارنى ھەرگىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ بىكار قىلىۋەتمەيدۇ دەيدۇ. ئىمان، سالاتەكۇم مەندە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ نامىزىڭلارنى زايە قىلىۋەتمەيدۇ. ۋە سىلەرنىڭكى ئۆز پەيغەمبىرىڭلار بولغان ئەگەشكەنلىكىڭلارنى ھەرگىز بوپتۇ بىكار قىلىۋەتمەيدۇ. سىلەرنىڭكى بۇ ئىلگەركى قىبلىغا قىلغان نامىزىڭلار ئاللا بىكار قىلىۋەتمەيدۇ. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئىنسانلارغا ھازىرلىقى ۋە كېيىنكى ئىش كۈچلىرىنىڭ ھەممىسىچۇ ناھايىتى كەڭ كۆلەمدە رەھىم قىلغۇچىدۇر دەيدۇ. ھەم بۇنىڭدا بۇ بەيتۇل مەقدىستە بۇ نامازنى، 17 ئاي نامازنى ئۇ يەردە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە كەبە شەرىپقا قاراپ ناماز ئوقۇتۇشى، نامازنىڭكى، بۇ قىبلىغا يۈزنى ئۆرۈشى. نېمە سەۋەب دېگەندە، بۇنىڭدىن باشقا سەۋەب بولسا كېرەك، ئەمما بۇ نېمە دېسە، بەنى ئىسرائىلدىن بەنى ئىسمائىلغا رىسالەتچىلىك ۋەزىپىسىنى نېمە قىلىش، بۇ نېمە قىلىش، يۆتكەش. بەنى ئىسرائىلدىن بەنى ئىسمائىلغا بىر رىسالەتچىلىك ۋەزىپىنىچۇ تاپشۇرۇپ ئېلىش ياكى بۇلاردىن ئەمدى ۋەزىپە تۈگىدى بۇلارنىڭ. بۇنىڭدىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئوغۇللىرى، بالا-ۋاقىلىرى مۇشۇنىڭدىن رىسالەت مۇشۇنى داۋاملاشتۇرىدۇ دېگەندەك، بۇ بەنى ئىسرائىلدىن بەنى ئىسمائىل تەرىپىگە رىسالەتچىلىك ۋەزىپىنىچۇ يۆتكەشتىن ئىبارەت. قد نرى تقلب، قد نرى تحول وجهك أيها الرسول. بىز بەزى ۋاقىتتا سېنىڭكى، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭ يۈزۈڭنىڭكى ئاسمان تەرىپىگە يۆتكىۋالغانلىقىنى كۆرىمىز. بىر قېتىم ئەمەس، بىر قانچە قېتىم شۇنى كۆرىمىز. نېمە ئۈچۈن دېگەندە، ساڭا بىر ۋەھىينىڭكى چۈشۈشىنى مۇنتىزىر بولغانلىقىڭنى، مۇشۇ قىبلە بارىسىدا ساڭا شۇ بىر ۋەھىينىڭ چۈشۈشى مۇنتىزىر بولغانلىقىدىن ئىبارەت. بۇ ئاسمانغا قاراپ، ساڭا بىر قانچە قېتىم مۇنداق قارىغانلىقىڭنى كۆرىمىز. سېنى بۇ بەيتۇل مەقدەستىن سەن ئەڭ ياخشى كۆرىدىغان ۋە سەن رازى بولغان قىبلىگىچۇ، نېمە قىلىمىز، يۈزلەندۈرۈپ قويىمىز. ئۇ قىبلە، سەن رازى بولغان قىبلە قايسى دېسە، مەسجىدىل ھەرام تەرىپى، مەككىدىكى. سېنىڭ يۈزۈڭنى ئاي مەسجىدىل ھەرامغىچۇ يۈزلەندۈرگىن. قەيەردىكىلا نېمە قىلساڭ، قەيەردىكىلا سەن بولساڭلا، ئەي مۇسۇلمانلار، قەيەردىلا بولساڭلار، ئەي مۇسۇلمانلار، ۋە نامازنى ئىرادە قىلىپ قالساڭلار، مەسجىدىل ھەرام تەرىپىگە يۈزلىنىڭلار. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغىچۇ نېمىدىن؟ وإن الذين آتاهم الله علم الكتاب من اليهود والنصارى ليعلمون أن تحويلك إلى الكعبة هو الحق الثابت في كتبهم. ۋە چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇلارغا كىتابنىڭ ئىلمىنى بەرگەنلەر، يەھۇد ناسارالاردىن بولغان، بۇ كىتابتىن خەۋىرى بولغان، تەۋرات ۋە ئىنجىللارنى بىلىدىغان بۇلار، يەھۇدىيلار ئەلبەتتە بىلەتتى، چوقۇم سېنىڭ بۇ كەبىگە بولغان يۈزلىنىشىڭ، ئۇ بولسا ئۆزلىرىنىڭ كىتابلىرىدا بولغان سابىت ھەقىقەتتى بولمىسا. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇلار ھەيراندا قېلىپ، بۇ زادى نېمە شۇنداق نېمە قىلغاندۇ؟ بۇ نېمە بۇ قىبلىغا، بۇ بەيتۇل مەقدىستىن، نېمە دەپ، بۇ كەبە شەرىپقا يۈزلەنگەندۇ دەپ بۇلار ھەيراندا قالىدۇ دەيدۇ. وما الله بغافل عما يعمل هؤلاء المعترضون المشككون يشككون وسيجازيهم على ذلك. ئاللا ئاشۇ يۈز چۆرۈگۈچى، ئاشۇ شەك-شۈبھىدە قالغۇچىلارنىڭ قىلغان ئەتكەن ئىتائەتسىزلىكى ۋە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدى كەينىدىن، مۇسۇلمانلارنىڭ ئالدى كەينىدىن قىلغان بۆھتان، ئىپتىرا، قىلغان ئەتكەنلىرىدىن ئاللا غاپىل ئەمەس. ئاللا پات پۇرسەتتە ئۇلارغىچۇ تېگىشلىك جازا ۋە ئۇلارنىڭ جەزاسىنى بېرىدۇ، دەيدۇ. ولئن جئت أيها الرسول الذين أعطوا التوراة والإنجيل بكل حجة وبرهان على أن توجهك إلى الكعبة في الصلاة هو الحق من عند الله ما تبعوا قبلتك عنادا واستكبارا وما أنت بتابع قبلتهم مرة أخرى وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم في شأن القبلة وغيرها بعدما جاءك من العلم بأنك عن الحق وهم على الباطل إنك حينئذ لمن الظالمين لأنفسهم. وهذا خطاب لجميع الأمة، وهو تهديد ووعيد لمن يتبع أهواء المخالفين لشريعة الإسلام. ئەگەر، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەپ كەلسەڭ سەن، كىمگە؟ الذين أعطوا التوراة والإنجيل، تەۋرات ۋە ئىنجىل بېرىلگەن كىشىلەرگە ئېلىپ كەلسەڭ، بارلىق دەلىل، پاكىت، ھۆججەتلەرنى ئېلىپ كەلسەڭمۇ، نېمىگە؟ شۇنىڭغىكى، چوقۇم سېنىڭ بۇ كەبە شەرىپكە يۈزلىنىشىڭ نامىزىڭدا ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن كەلگەن ھەقىقەت دەپ، بارلىق دەلىل، ھۆججەت، پاكىتلارنى ئېلىپ كەلسەڭمۇ، بۇ تەۋرات، ئىنجىل بېرىلگەن يەھۇد، ناسارالار قانداق قىلىدۇ؟ ساڭا، سېنىڭ قىبلەڭگە ئەگەشمەيدۇ. تەرسالىق قىلىپ ۋە ھاكاۋۇرلۇق قىلىپ ياكى چوڭچىلىق قىلىش يۈزىسىدىن. سەنمۇ ئۇلارنىڭ قىبلىسىغا بىر قاتارمۇ ئەگىشىپ قالمايسەن. ئۇلارنىڭ بەزىسىمۇ ئۆزئارا بىر-بىرسىنىڭ قىبلىسىغىچۇ ئۇلارمۇ ئەگىشىپ قالمايدۇ. ئەگەر ئۇلارنىڭكى ھاۋايى ھەۋىسىگە، مۇشۇ قىبلە بارىسىدىكى ھاۋايى ھەۋىسىگە ۋە قىبلىدىن باشقا ئاشۇلارنىڭكى بەزى ئارزۇسىغا ئەگىشىپ قېلىپ قالساڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلىگە نېمىدىن كېيىن، بعد ما جاءك من العلم، ئىلىم كەلگەندىن كېيىن، سىلەر بولسىلا بىر ھەقىقەت ئۈستىدە ئىكەنلىكىگە بىر ئىلىم كېلىپ بولغاندىن كېيىن، يەنە ئاشۇلارنىڭكى ئوي پىكرى، ھاۋايى ھەۋىسى، تۇتقان يولىغا ئەگىشىپ قېلىپ قالسىلىرى، ئۇ ۋاقىتتا قانداق بولغان بولىدۇ دېگەندە، إنك، وهم على الباطل. سىلەر بولسىلا ھەق ئۈستىدىلا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئۇلار بولسا باتىل ئۈستىدە ئىدى. مۇشۇنىڭغا ئىلىم كېلىپ بولغاندىن كېيىن، يەنە ئۇلارنىڭكى تۇتقان يولى كۆرسەتمىسىگە ئەگىشىپ قېلىپ قالسىلىرى، إنك حينئذ لمن الظالمين لأنفسهم. ئۇ ۋاقىتتا جەزمەن سىلەر شۇ چاغلارچۇ ئۆز-ئۆزىگە، ئۆز نەپسىگىچۇ زۇلۇم قىلغۇچىلارنىڭ قاتارىدىن بولۇپ قالىلا، دەيدۇ. بۇ بولسا ئۇممەت ئىسلامىينىڭكى ھەممىسى خىتاب. گەرچە بۇ ھېلىقى خىتاب نېمە بولغان بولسىمۇ، رەسۇلۇللاغا بولغان بولسىمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن، بۇ خىتاب پۈتۈن ئۇممەت ئىسلامىيغا خىتاب دەيدۇ. ۋە بۇ بولسا تەھدىت ۋە بىر قورقۇتۇش. كىمگە دېسە، ئىسلام شەرىئىتىنىڭ زىددىغا قارشى مەيداندا تۇرىدىغان، شۇنىڭ قارشى سەپتىكىلەرنىڭكى ھاۋايى ھەۋەس، كۆرسەتمە، سىزغان يوللىرى، شۇنىڭ باشلىغان تەرىپىگە ئەگەشكەن كىشىلەر ئۈچۈنچۇ تەھدىت ۋە بىر قورقۇتۇشتۇر دەيدۇ. خوش. ئەمدى بۇ ئايەت كەرىمىدە نېمە بار دېگەندە، من يتبع الرسول ممن ينقلب على عقبيه، ممن ينقلب على عقبيه دېگەننىڭ ئۆزىدە ئىستىئارە تەمسىلىيە بار. مۇنىڭدا ئىستىئارە تەمسىلىيە بار. ئىستىئارە تەمسىلىي دېگەن نېمە دېسە، ئۇ ھېلىقى ئۆزىنىڭ ئەسلى مەنىسىنى ئىرادە قىلىشتىن توسقۇچى بىر قەرىنە بىلەن بىللە، ئارىلىقتا بىر مۇشابىھە، ئالاقە مۇشابىھە بولغان نەرسىنىڭ غەيرىگە ئىشلىتىلغان تەركىبنىڭ ئۆزىنى ئىستىئارە تەمسىلىيە دەپ قويدى. مەسىلەن، ئەرەبلەرنىڭ مۇنداق بىر گېپى باركەن، الرماء تملأ الكنائن دەپ. نېمە؟ ئوق ئاتماقچى بولغان ئادەم، ئوق ئاتماقچى بولغان ئادەم، ئۇنى ھېلىقى ئوق ئاتماقچى بولغان نەرسىنى توشقۇزىدۇ. ئوقتان، ئوق خالتىسىنى دېگەندەك. دېمەكچى بولغىنىم بۇ ئەمدى نېمە دېسە، ھېلىقى بىر ئادەم بىر ئۆي سالماقچى بولغان بولسىمۇ، بىر ئۆي سېلىشتىن بۇرۇن، ئۇنى كېتىدىغان ماتېرىيال ھەممە نەرسىنى تولۇق قىلىدۇ دېگەن ئۈچۈنمۇ بىر تەمسىل. ئەگەر ئۇنداق بولمىغاندا، ئۇنىڭ داۋام بولمايدىغانلىقى. ئۇنىڭدىن باشقا ھېلىقى يەنە ئىستىئارە تەمسىلىي دېگەن نېمە دەپ ھېلىقى، أنت ترقم على الماء، سەن سۇغا خەت يېزىۋاتىسەن دەپ قويدى. بۇمۇ ئىستىئارە تەمسىلىنىڭ قاتارى. يەنى بۇ قانداق يەر دېيىلىدۇ دېگەندە، ئېنىڭ ھېلىقى ئېرىشىش ئاخىر نىھايەتتە، ئاخىر نەتىجىسى بولمايدىغان، ئۇنىڭغا ئېرىشىش مۇمكىن بولمايدىغان بىر ئىشلارنىڭ ئۆزىدە بىر ئادەم چىڭ تۇرۇپ بىر ئىشنى چوقۇم قىلىمەن دېگەن. بۇ ئادەم ئۈچۈن نېمە دېيىلىدىكەن؟ أنت ترقم على الماء، سەن سۇغا خەت يېزىۋاتىسەن. سېنىڭ بۇ ئىشىڭ بەرىبىر نۆل، ئاخىرىدا ۋۇجۇدقا چىقالمايسەن دېگەندەك. ئىستىئارە تەمسىلىيە دېگەن مۇشۇنداق بولىدۇ. بۇنىڭدىچۇ، ممن ينقلب على عقبيه دېگەننىڭ ئۆزىدە ئىستىئارە تەمسىلىيە بار. فول وجهك شطر المسجد الحرام. فول وجهك، بۇنىڭدا نېمە بار؟ مەجاز مۇرسەل بار. بۇ مەجاز مۇرسەل ئىستىئارىنىڭكى 11 نېمىسى، بۇ بىر نېمىسى. ئەگەر ئالاقە بىر مەجاز لۇغىۋى بولغان بولۇپ، ئالاقە نېمە بولغان بولسا، مۇشابىھە بولغان بولسا، ئىستىئارە دەيتتۇق. ئەگەر ئالاقە مۇشابىھە بولماي، ئالاقە غەيرىي مۇشابىھە بوپتۇ. ئالاقە كۈللىي بوپتۇ، مەسىلەن، جۈزئىي بوپتۇ، نېمە بوپتۇ، يەنە باشقا پېئىل بوپتۇ، قۇۋۋە بوپتۇ، سەۋەب بوپتۇ، مۇسەببەب، ھال، مەھەل دېگەنگە ئوخشاش. مۇنداق بولغان بولسا، توققۇزمۇ نەرسە بار، بۇ بالا، مەجاز مۇرسەلنىڭكى. ئۇنىڭدا ھېچقانداق ئالاقە نېمە ئەمەس، مۇشابىھە ئەمەس. ئەمما بۇ مەجاز لۇغىۋىنىڭكى بىر قىسمى بۇ. بۇنىڭ ئۆزىنى بىز مەجاز مۇرسەل دەيتتۇق. يەنى مەجاز مۇرسەل دېگەنلىكنىڭ ئۆزى جۈزنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلىش بار. ۋە ئۇنىڭ ئەكسىكى، كۈلنى زىكىر قىلىپ، جۈزنى ئىرادە قىلىش ھەم بار. ما يەردە ئەمدى فول وجهك دېگەنلىك يۈزلەندۈر، سېنىڭ يۈزۈڭنى دېگەنلىك، پەقەت يۈز دېگەنلىك ئەمەس، پۈتۈن ۋۇجۇدۇڭنى دېمەكچى دەيدۇ. مانىڭدا جۈز زىكىر قىلىندى، كۈل ئىرادە قىلىندى. بۇنداق بولغان بولسا قانداق دەيتتۇق؟ بۇنى مەجاز مۇرسەل دەيتتۇق. خوش، يەنە ئۇنىڭدىن باشقا بۇ ئايەت كەرىمدە يەنە بىر مەسىلە، وكذلك جعلناكم أمة وسطا دېيىلدى. أمة وسطا لتكونوا شهداء على الناس. ئەم بۇ شۇنىڭغا ئوخشاش قىلدۇق بىز سىلەرنى، مۇھەممەد ئەلەيھىسسالام، سىلەرنى شۇنىڭغا ئوخشاش قىلدۇق بىز سىلەرنى، ئەي ئۈممەت مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئوتتۇرا ھال ئۈممەت قىلدۇق دەپ. بىر نۇقتا، بىر نېمە بولۇپ قېلىپ قالدى. ئوتتۇرا ھال ئۈممەت. وكذلك جعلناكم أمة وسطا. ئەمما يەردە بۇ سۈرە بەقەرە 286 ئايەتتىن تەركىب تاپقان. سۈرە بەقەرىنىڭكى، ئوقۇۋاتقان بىز سۈرىنىڭ ئايىتى 286 ئايەت. بۇ ھازىر مۇشۇ وكذلك جعلناكم أمة وسطا دېگەن ئايەتنىڭ ئۆزى 143. يەنە 286نىڭ ئوتتۇرىسى. دېمەك، بۇ بىزنىڭ دىنىمىز ھەم ئوتتۇرا ھال، بىز دىنىمىزنىڭكى دۇستۇرى بولغان بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، ھەم ئۆزى نېمە قىلىدۇ؟ ۋاساتقا، مۆتىدىللىققا، ئوتتۇرا ھاللىققا دەۋەت قىلىدىغان، ئوتتۇرا ھاللىقنى ياقلايدىغان دىن. ھەم بۇ دىنىمىزنىڭكى قوللانمىسى بولغان مۇشۇ كىتاب، مۇشۇ نېمىسى بولغان، يول خەرىتىسى بولغان كىتابىمىزنىڭكى مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ كەلگەن مۇشۇ نەق ئايەتنىڭ ئۆزىمۇ مۇشۇ قۇرئانى كەرىمدە بەقەرە سۈرىسىدە ئورۇن ئالغان مۇشۇ ۋاسات دېگەن مۇشۇ كەلىمىنىڭ ئۆزىمۇ ياكى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىمۇ نەق ئوتتۇرىدا. ئايەتنىڭ رەقىمىمۇ ئوتتۇرىدا كەلدى. ئايەتنىڭ نېمىسىمۇچۇ، چاقىرىقىمۇ ئوتتۇرا ھال. بۇ ئايەتنىڭكى سۈرىدە كەلگەن ئورنىمۇ نەق ئوتتۇرىدا. 286نىڭكى نەق نىسپى ئوتتۇرى نەچچە؟ 143. بۇ ھۆكمى ئوتتۇرا ھاللىققا دەۋەتقاننىڭ سىرتىدا بۇ ئايەتنىڭكى سۈرىدە ئورۇن ئالغان ئورنىمۇ نەق ئوتتۇرا ھال دېمەكچى دەيدۇ. قىسقىچە بىرنى قىلىپ قويدۇم. تامام، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئالدىمىزدىكى ھەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.